کیا بتاؤں۔ حسین کیا ہے، میں حسین کیا ہے، حسین کیا ہے، حسین کیا ہے، حسین کیا ہے۔ سردار صاحب، کیا اوقات ہے یار مصطفیٰ علیانی دی، ایݙے وݙے سردار دی شان پڑھے۔ کیا ہے، حسین کیا ہے، نیاز حسین۔ حسین کیا ہے، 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 حسین کیا دعا کرے۔ حسین کیا ہے، حسین کیا ہے، حسین لفظوں سے کیا بیاں ہوں، حسین لفظوں سے کیا بیاں ہوں، حسین لفظوں کی سجدہ گاہ ہے، میں کیا۔ لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین، یا علی، یا علی، یا علی مدد حق۔ سر مہربانی۔ حسین لفظوں سے کیا بیاں ہو، حسین لفظوں کی سجدہ گاہ ہے۔ میکوں جس رنگ نال ہی تینوں قصیدہ سمجھاوݨا پیا، میں کوشش کریساں۔ تساں تے الحمدللہ سوجھے ہو، پیارے عزادارو۔ حسین لفظوں سے کیا بیاں ہو، حسین لفظوں کی سجدہ گاہ ہے، سجدہ گاہ ہے۔ کچھ ایسے لوگ ہن جڑے اللہ کوں نہیں منیندے۔ توں ہتھ ٻنھ ٻاہویں ڳالھ ٹھیک ہے، کھولے چا تاں ڳالھ ٹھیک ہے۔ بندے سردار صاحب کچھ ایسے ہن جڑے اللہ کوں نہیں منیندے، لیکن میں ݙسݨا چاہنداں جڑے اللہ کوں نہیں منیندے، او امام حسین نوں کس رنگ نال منیندے؟ میں ویکھے۔ خدا کے منکر بھی میرے شبیر، خدا کے منکر بھی میرے شبیر کی شبیہوں کو چومتے ہیں، طواف کرنے کو گھومتے ہیں۔ بدن کی بے سود بات چھوڑو، بدن کی بے سود بات چھوڑو، بدن، شاعراں دے بدن دی ڳالھ ہی نہ کر۔ بدن کی بے سود بات چھوڑو، حسین روحوں کی سجدہ گاہ ہے۔ ہائے، ہائے، اللہ اکبر۔ بدن کی بے سود بات چھوڑو، حسین روحوں کی سجدہ گاہ ہے۔ توں میݙا شعر پچا ڳیوں، میں توڑ آساں، میں تیݙا سلام ہی کریساں، میں تیکوں داد ہی ݙیساں۔ جو وݙا جگرے والا بندہ ہے، ایݙا وݙا شعر ہضم کر ڳیا ہے۔ پھر داد ݙیوݨ توں بندے کوں حق ہے جڑا ستر کھا ونڄے۔ ہک قرآن تے میݙا ہتھ ہی، میں امام حسین دے ذکر کوں قرآن سمجھینداں۔ میں قرآن تے ہتھ رکھ کے قسم نال سطر پڑھداں، میں دشمن علی نال بات کیتی، میں ڳل امام حسین دی کردا پیاں۔ لیکن مخاطب میں دشمن علی کوں ہاں، میں بات وݙی پیا کردا ہاں بھئی۔ حسین کے باپ کا مخالف، حسین کے باپ کا مخالف، تمہارے سجدے کا کیا بنے گا، تمہارے سجدے کا کیا بنے گا، تمہارا سجدہ سزا بنے گا۔ اے تمہیں کسی نے نہیں بتایا، تمہیں کسی نے نہیں بتایا، تمہیں کسی نے نہیں بتایا، حسین سجدوں کی سجدہ گاہ ہے۔ ہائے۔ سر میں تہاݙے نال ہاں، سر میں تہاݙے نال ہاں۔ ہتھ اچے۔ میں صدقے، اللہ مہربانی، ولا پڑھاں، میں پڑھنا۔ حسین کے باپ کا مخالف، تمہارے سجدے کا کیا بنے گا؟ تمہارا سجدہ سزا بنے گا۔ تمہیں کسی نے نہیں بتایا، تمہیں کسی نے نہیں بتایا، حسین سجدوں کی سجدہ گاہ ہے۔ میں کیا ہائے۔ سر مہربانی۔ سر بہت مہربانی۔ اللہ تیری زندگی کرے لالے۔ سر بہت مہربانی، سردار صاحب مہربانی۔ حیدری۔ سردار مہربانی، پورے مجمع دی مہربانی بھائی۔ بھائی صاحب، تیری ڈبل مہربانی۔ سائیں، حسین لفظوں کی سجدہ گاہ ہے، حسین روحوں کی سجدہ گاہ ہے، حسین سجدوں کی سجدہ گاہ ہے۔ ذرا میرے نال نال چلیں، میں تیکوں معراج دی کئی منزل تے گھن ونڄݨا چاہنا۔ میرا دل ہے میں تیکوں کئی منزل تے لے ونڄاں، تاکہ توں میرے حق وچ سارا ݙینہہ دعا کریں۔ حسین لفظوں کی سجدہ گاہ ہے، حسین روحوں کی سجدہ گاہ ہے، حسین سجدوں کی سجدہ گاہ ہے۔ میں اڳلی ڳل کیڑھی کرݨا چاہنا، لفظ معراج کوں ٹچ کر کے نتیجہ حسین کڈھݨا چاہنا۔ معراج نانے دی، رزلٹ نواسے دا۔ میں رزلٹ تے غور کرݨا ہے، میں نتیجہ ݙیوݨا چاہنا، ڳل کیڑھی پیا کردا۔ رسول معراج چاہتے تھے، رسول معراج چاہتے تھے، اسی لیے عرش پر گئے ہیں، اسی لیے عرش پر گئے ہیں، خدا سے جا کے وہاں ملے ہیں۔ حسین کا فرش پہ جو گھر ہے، حسین کا فرش پہ جو گھر ہے، حسین کا فرش پہ